برای اولین بار توی همچین جای قشنگی با شرکت کنندگان دختر و پسر ایرانی. aşk istiyorum, sevgi istiyorum. تو دل یک جزیره داخل یک ویلا منتظر شما هستیم. تقبلي ترتبطي فيه؟ دقیقاً قرار همینقدر بهمون خوش بگذره. اینا همه اومدن دنبال نیمه گم شده خودشون میگردن تا اگه تجربه منحصر به فردی رو داشته باشن. Aşk adasında aşkı bulmayana yer yok. Bu sefer şansı bırakamam. Bu kim ya? جزیره منتظر شماست تا بتونید نیمه گم شده خودتون رو پیدا کنید. بهالمكان الساحر. Vivir un amor verdadero. Aşk adasına hoş geldiniz. عشق ابدی به زودی.